پتہ کور تمو 18 فٹ روڈ یہ سینکشن کلیئر دوں 18 فٹ روڈ پتہ یت روڈس من کی مکان آئے زمین آئے کل آئے زیادہ پہن یس من کی مکان ون تم مکان بت نو گو تمن تور معاوضہ کی لہذا کر ایسٹیمیٹ ات بن سابل قبول نا اچھا سہ منظور کی چاہے مے گو مکان اگر روپی لچھ لائے تس لکھ تمو 30,000 ڈیمانڈ نمبر اک گھس گھن یہ روڈ کلیئر تو یمن گھس مکان والن معاوضہ ترن تو زمین گھس معاوضہ ترن 2018 من کنوہس من ایسٹیمیٹ بنو تمی مطابق گھس یمن